السلام عليڪم ناظرين ناظرين اوهين ڏسي رهيا آهيو سنڌي ساز ٽي وي چينل مهرباني ڪري جنهن دوست وٽ منهنجو چينل سبسڪرائب ناهي ٿيل ته چينل کي ضرور سبسڪرائب ڪري ناظرين سنڌ جو هڪ نالي وارو راڳي اسد قريشي جنهن کي ٽيون ڀيرو دل جي تڪليف سبب ويجهي اسپتال ۾ منتقل ڪيو ويو آهي. ناظرين هڪ ڀيري ٻيهر توهان کي ٻڌائيندا هلون ته هڪ وڏي ڏک خبري آهي ته اسد قريشي جيڪو سنڌ جو نالي وارو ايڪٽر آهي جنهن کي ٽيون ڀيرو دل جي تڪليف سبب ويجهي اسپتال ۾ منتقل ڪيو ويو آهي. ناظرين اوهان سڀني کان گذارش آهي ته اسد قريشي جي لاء دعا گهرو ته هو جلد صحتياب ٿي وڃي. جنهن دوست اڃا تائين منهنجي چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته مهرباني ڪري چينل کي سبسڪرائب ڪري ڇڏيو ان سان گڏو گڏ بيل آئيڪن کي به دٻائي ڇڏيو ته جيئن هر نئين گاني ۽ خبرن جو اپڊيٽ اوهان وٽ جلدي پهچي سگهي مهرباني.